محالوة الزفلاك. أزول لك دا كمال. كيف تسلي محالوة؟ نحمد ربي نشكر الحمد لله ساقي نفرح عطاس ثملاثة سادوي ثورو فوالا اوني باسكو رارمون ندي نتسمى اللي نكون اونتخ نو لي زارتيست يا ساقي با مال دارتيست ولا يا دي زارتيست العمارة ولا غثنا ساقي سا ما في فريمون بليزير يجمع دالوني ساقي وسان دوك غورس اذا نشتاقيك فرحنا طاس باسكو دالونيس عيني دنا في اللاس دروس سي مون ماتر سي تقبايليت سي ذكرى سي افيك ان غران بليزير هذه اللي غاساكي avec Dalonis, c'est un honneur pour moi déjà. نتمنى غاس ان شاء الله فوزي العمار اي جو با اوبلي يدير الرحمه ربي باسكو اون باسي دي مومون انوبليابل ال 1 2 3 كابيلي زقلينا ميدكش ما جوستومون دا نشتاقيني يدم مكثر دا سمين سعد لي موموني باسكو نض صاد طاس شفاض ما مكتينا كمال سيتي يدير الرحمه ربي سي كالكان دو تري سامبا سينس دار الرحمة ان شاء الله تمني راسي لونيس ان شاء الله توزي العمر سيني غدا لونيس وتخمي ما راق لا يدك افون اون سخا افيك توا فيف دالونيس اش تسيريض للسازاكية بالك هذا اوفيسيال هذه avec un grand plaisir. الور ان دو تروا كابيلي جوستومون غادي نيض الى لونيس لا كشتي الى يديرات في اللاسياف ويرحم غادي يجي لهم ضم قراني يدير مي كوميم دي الشفاوات ثاني هان سواطاس ذاك اللي ثملان دي ثلاثه دي تزقا يشبان لو بيرسي ça va rester gravé dans l'histoire. Amelon Histoire, c'est le premier artiste kabyle qui va faire le Bercy. C'est l'histoire. Il connaît ce qu'on a fait déjà bien avant. Nous, ça va rester gravé dans l'histoire. Il connaît je فرحي parce qu'en fait je suis de la nouvelle génération. L'honneur est pour moi, voilà. اختي خدمنا تصل السن خدمنا تصل للصال الفات كو اسبوساكيا لا شونسون كابيل ثوزان غرزات ميس وقت دون اون غروند سال كشي دانا تيكا هاثو نتاعت لكن ولو كشي داغ دي بيرسي ذين السفرح نصوات سيما ثوال هذاك كي القبايل النار تزليت النار تقيم تفهم كان سيغير الجناس اكو ذكري نازون مقرانين الزقوات مقرانين هذا نشتاقيك الصفرح ان كمال مي فو با اوبليي مازال تصل الخدمه تصل الخدمه باسكو بون يوعر باش تغني القبايليت يوعر باسكو لا لونغ سي شغل عطاس العباد تفنتي سبيوين و جو بارل با دو راسيزم تو باسكو يا دي جون سمحاس لونغ اللي يخافوا تفهمنا راه مي ريالمون باش باسكو لا ميوزيك اون المام سي اون لونغ الور دي فوا يا دي جون تفن سباق راك وفهم غير القبايليت جيساي نكيني دا ما مانيير نكيني جيساي دو خدمه الخدمه القبايليت باش نسلنا لي زارابوفون باش نسلنا جيساي دو تفير دو مون ميو ان شاء الله غيصوت ربي اللي بغينا باسكو ماشي ذا الحاجه سهل لنا كمال ذي ميك دنيا مازال تصل الخدمه ستادير اون في ان غران با سيرت c'est-à-dire on a fait les Bercy, on a fait les Zénith et tout, c'est pas donné. هذه رامين ذاك يوزمرنا لا تخدمن مي نكوني كمان on a fait un grand pas mais il faut pas oublier que مازال خدام مازال ان شاء الله وذكر انا وياض وتخدم من كثارين نخدم نكونين الور لونيس ثمان قلات السفتا كزاتنا غتوغال تجميد تام قرانتي وكل سنين ثاني ميرتا فينا غتفكيض زليت او كذا شنا تقبالي ديال بيرسي كتا سير ذكر انا اسكز ما غادينا باللي كي فياندرا ان جور غناتيك محل ورايلين ديال بيرسي سانسيرمون كاين والله ما جي با انفي مي حرصني باش تخدمها بوتاتر وي بوتاتر مي جو يمكن غير سي اوت شوز باسكو ولفه راه صارني للزينيت ولفات حملات ولفات صافي شي با واحد دي كونسير خدم مع دينا ايتو
الور مي ان شاء الله ان شاء الله اش ديري بارنو فات لو كان لاي مقل حرصني ادينا هذايا اساسا تاني ذا الغاشي غادي يسمو قلنا كلونا غاف ثمنيليث باس نسف ثمي عطاسينا زون هادي خاطر لونيس سي ان فيديراتور سي ان راسامبلور يثوا شو تينا زون تيلين الغاشي ديالين تيوا شوينا ديالين اول كيفاش دا سنة دالونيس بون انا كاين دينا في الناس دروس سنة يعطيه الصحة سنة سمنا استغفر العمر يلا بروف ان نوز ا ريوني ساكي ان كاين سا ما في فريمون ça m'a fait vraiment un grand plaisir. J'ai vu tous les artistes d'Agui. On sera toujours avec toi. Voilà. إذن علي عمران زفلي. زول كمال. علي عمران كشذا نزور ذا مقرانة تاسي كيحملن في الفن ذا يدبيض السفت كيزاتنا غتسيلي يوثن تمليليث لك ذو حد بوال انا زور ذا مقرانة ذا لونيسات مانقلات علي عمران شي بوال زعما الدنيا ذا في لونيسات مانقلات انا زور الونس سكوس بيت كراس اللاعس وكشت ولا الا ذيك انا كادين اسبي لا بزيت كل سلوك واش ديال زيك ابريو في مزور انت داكيدس انت عن يتبت كادين يفدر شويه لا تيماتيك تو سا تما زعما الدنيا كيس يدير مقار كوا في اصلا زعما ديال زمقران صار انكم مدن سو سا نوري يعني يخدم لونيس اسمو دايره الترويح ثما قبايلي ثما يولي يخدم لي قبايلي ثما مثلا مقرض ثم دياس لونيس هذا ما كان يخدم الدلساسي ثم دياس لنا اي تما كان ما كان دياس سنين زيك كلش ذيكريا كا توجور يونا ديال ضويضه ذيك كمل السينار زاد ديال ضويضه ذيك كمل بي فوالا لونيس بلدان جديد يروح خصني نسى خاطر مام لي تيماتيك كاكي تايريتو بيان كالحسناوي يعني عدد داك السيدام يعني سمو علي نظن يعني سمو علي تجدد بي يعني سورتو لا مشاهدني لا بويزي كاع سمي انجاجي la réflexion, la prospection, l'introspection, enfin, choix de guerre, bien sûr, كنت choix القبائلي. علي هذو ذرايلين ذي ثم غرايقين ل 26 ذي بيرسي. يعني اللي هنا عاد تشري ما كنت تسال انا ها سي le 26 كي عقلا كي ندير بيرسي كدرونيس avec un grand plaisir. تسبك هذا كذا علي ساعة تصل دات السناقيم إلى الفيستيفال أفريكولور ساعة ترواد دات واقعة نشرو ذي فاسكاكي c'est deux projets donc c'est la pièce de théâtre musical لنفاض منسومار يظل نخم لا بروميير نا لافون تنعاود بون un une petite représentation un peu particulière le 28 sinon public le من مكان تعرقت لي دات مو ديسمبر le 21 ديسمبر تاع دي مونتروي قلنا اسمي ساكن لا ماربروري هكذا البروجي دوماج الشيخ الحسناوي تجميل الشيخ الحسناوي الطروا ذي غوسانفيل الطروا ديسمبر هكي ريف حسمة الزفلاي زول يما كمال زوج بربر تلفزيون ريف حمد زمان دينا اول في الونيس من قلات تناظرنا مقران كاين يما الونيس دابور ذا حبيب وتيسنات فوين ديمود إشنا تقبيلي هنا دينا فلاس يعني دروس وزمالا نتا كينا ولاش انا زور ودن المدارة غورس il a été le fer de lance كنقارن pour la culture هنا نتمنياس الجهة تزمورت وسي ربي ذي العمريس وسينا نحمليت وان شاء الله هاني لي 26 اللي دي سمارينس 26 تروح هذاك شو كنت واشولتي روح هاك كنت واشولتي وانا عماه تسميك هذاك كني ولا داك الشيء ساعد للزينيت لو سيمي غوري ان شاء الله le Zénith le 6 mai ça c'est un samedi soir donc à 20h le 6 mai au Zénith de Paris à 20h voilà donc le 26 الونيس يتم قلات دي بيرسي le 6 mai 2023 زينيت ربح اسمع سي سا زينيت ان شاء الله ان شاء الله ارحم والديك يما ارحم والديكم ويعطيكم صحه صحتك كمالك معنا زفلاي أزول كمال أزول فلوين كوفر ديسوالين من كل أمكان
كمال زابلك ديونك حمل النطاس لونيسة ما قلت تكرثنا حمله وكباز مضاد دينض اوليك غاف لونيسة ما قلت شو كيجبدنا رويت ما قلت ماشي هو ولكن نزم لدينا في دالونيس سي صوت في ربي العمر كيما تيدينير ديكول مريت سفك سواعثة تيدينير سي نوتر كنقارن سي نوتر بير سبيريتويل سي نوتر كنقارن في بارتي دو نوتر باتريموان que ce soit les années d'or ما قبريد التايرين ما قبريد كنقارن تمدياست اما الى بيرسوناليتي ما دي كلش de la vie سين تزوخو moi personnellement je fais partie Gnazoran et des Sorban سواء نخدم دالونيس ارساكي راسك مرا قبريديس اتسيريض السفتا كيغيه bien sûr c'est un devoir d'être là je ne peux pas rater un tel événement et je remercie beaucoup des قدشن في l'événement ياغيني parce que صوت ثقبيليث en plein Paris un de Sam كانيس sans complexe ملي communauté نيران دينيس فرحنا طاس alors notre devoir quand même il est tout petit c'est d'être là donc il faut être là à tout prix. انت تزلتك لوليسيت ماكراتي حملتي شنو كمال كمال تستزلتين دالونيس حمل غاد شنو براتيكمون زمرا دينا حمل غاد شنو يوث نتزليس دالونيس je me suis amusé tout seul à faire un classement des chansons des années d'or وفير دي ماني وذيوث تزليس مي 21 توغاشي كلانديكس مي ذيوث تزليس كان دونك ثين دنير ثلاثة دونك زعما دارت جد يوث مي جي دي سوفينير اوسي افيك فافا سي عفور بيه يحمل مليح دالونيس دونك تستوها شنو سي حمله الهلاكي الجلسيه اقل يوسف الظفرانيه وياك كاشي طاح هكا الهلاكي الجلسيه انت والله كي داوي اتصل ديك انت سنه اتص تجرى ليلي الورد مشباح عزيز ذي ثموغلي ذار زينولي تشفيضي ليلي الورد سشباح عزيز ذي ثموغلي ذار زينولي باغ اكزومبل تستورش ندلمز صوص ربي العمر فوالا تنميت ميرسي الجيه الزلفله الزلفله ون بيربير تي في الزلفله كمال عندك تسالي الجيه Ça va très bien, regarde, tant qu'on est debout et نفد c'est bon. مازال بركه. الوغ الجيه زرب لك ذيوثيك حملنا طاس ونسيت ماكلات مازال نضي والغا في ونسيت ماكلات. بيان سور حمي غايت مقلات ذا زون غم قران ذا الجز نغ ام قران كدينير دونك ذا زون نغ مشهورا ذا زون نغ ام قران نتير دي بونوكي ثقفايث نتير كير دي غدي نشدن صحيين دونك نكسي فرحاي قدو الحاساكين فوالا نروحو كلي نحضر دي الزينيت دي بيرسي اكو ارينا فوالا غاشي كود روحان انا شهر بيرسي فوالا شفت ولد بليك ثيك تمزورو ثنا زورك كاع قبيلي غادي شنو تزقى ثم قران تنباري سي كيك شوز دو غرانديوز دي حاجه يصفراحن دي حاجه تم قرات دي حاجه يصفراحن يتمقلت هذه غنيت كويناتي سميس دي بيرسي دي حاجه يصفراحن يقفاير كل مره نكون يرو كلين انو ريبريزونت دونك اش هادي دي حاجه تم قرات نفرح يس علي له الزفلاي الزلفله كمال الزلفله كيمسك لي دي توالين بيربير تلفزيون انا تزوالم كيك سيري علي لغه شحال يكون ولا رود ما يكون سلاي صوتي صافا قلا سور سان تو الطون دونك كدا نتسرج معانا مي صافا الحمد لله علي بزاف لك ثمني لي بس نسف كاع شنو اللي سيت ما قالت دي بيرسي واتسيلي ضات حضرت المغربيه بلي جي نكون نحضر ان ايفينمون ما كاين لا حرام نحضر اش دينا في لونيسات ما قالت Dalounis, pour moi, ça représente quand même un pilier fondateur déjà de la chanson kabyle. Et puis, ce que je disais, c'est Denis Karim Mara,
Madi Thamzina, il nous a bercé, il a bercé aussi Imaoulen déjà, donc voilà, ça fait partie quand même de notre culture, c'est une légende. Voilà. انت واش تحمر ضد لونيس؟ انت واش تاكي بون كيستيون حملها اكثر واش لونيس ما heureusement pas malheureusement toutes les chansons لونيس حملها عثت mais voilà j'ai pas une chanson préférée en particulier. كاين غنود غتشنو يوث كاع تزاتين لونيس انت غتشنو؟ أرجوي نواصل الماء باغ اكزومبل ورصد الماء أكين ذي تهدنولي ويفالو ما ندنا ننسثنا ذي ماني يسورة اللي ننتسن ذولي ويتياب غننا تفل حبيس وريت متث طول العمر. Voilà. مين الزفل؟ الزفل هي كامل الزفل بيربر تلفزيون الزفل كوذا دي توالين. وقبل كل شيء راك تسيلي ميلا. Ça va très bien. Je suis en forme. عطاسي بقى بوهي للساعة وسقوا ساقية. ساعة غطاس دونك ساقيني قلي فرحة غطاس راح pour les répétitions de le Gallagher Monsieur Lounis et Maglet. Donc je suis très contente. Et فرحة غطاس il m'a élire parmi eux. Voilà. اش دينا نضاف دالونيس et Maglet. Et Lounis c'est un grand. فنان مقران حمل غطاس نحملي تاوك. Donc aujourd'hui on est là avec lui, on va l'accompagner voilà jusqu'au bout. Voilà. Et soyez très nombreux et nombreuses et pour le Galag ça va être formidable ambiance le fun كلشي voilà. أرزقي مسوي الزفلاك. الزول كمال الزول بربر تي في واذا كنت ساكن في كان تمزوطي بربر تي في غادي يسلنا كام الساقين الساقين مللت سيد ويثورو الساقين هذا نسوى لي غاك قلاع لونيس يتهكى ال 26 à Bercy à Arena. Voilà, annuler le collectif avec Lounis parce qu'il le mérite et c'est notre idole. لا ينسى هذا إلى لنا لا ينسى هذا. السنطاس لونيس غتعطي ديال الحماكن. لونيس وهذا حبيبي مليح صافي كوميم ثولا دي زاني 72 74 ثولا مازال عاكند الحباب نلحد كان يعاوني عطاس الديريدس شنايدس بارتو ثمورث كتانا كتيزي وزو شنيا بارتو ذاك يدس عند يدا الليغ تسمى سادين انكدوت كتسي تحكوا ضد رزقي يانا بتلمهم دانكدوت ما تشالهيوت مي عطاسي قلنا عطاس مسلا غدا في لونيس سيت مقلات انا زورك ذولي سيت مقلات امذان ميدا حبيبيك السنطاطاس انا زورة نزرانكم مدن عيني دي في كان لونيس ذين يعني انا كثق في ليث مرة ذا قروجنا ذا درنا يعني انا ذا حبيب يا ما كيقدرني يعاوني يطاس يعاوني يطاس اما ذي الحوايج اما ذي كلش تسمى وفيها توجور لونيس يزكى ثماو اسيني غاثان ميرثيس عطي الصحة وزدي في ربي الصحة ثم قرات ان شاء الله ومازال ذيلينا غادي يلي القبيلك مرة لونيس نوذ نحمد لها على وني وثني مانيس فوالا يتسمى شاد دنا نثولا كاع لايكين ان شاء الله يبقى تربيه ريسير اني لي كل كيت لي زارتيست تصريلين نظم هذا لعبه ذاك وداسن سيم كل مكان نمضي ثمورا مدن مازال نطف لافيون الى باش انا السنسلي لونيس باسكو كوم يلاقى لا سلام ثاقين لا سال كواكا عداني مقران الجناس نظن مقارن فرح سلونيس مقرا غيا ولا سالاكيا ونفرح سوينا غديفك ودوالين مدناكم مرة دوالين باللي ولا القبائل سانا مكان سندي دونيت دي قبائليت دي كلش. Merci beaucoup, bonsoir à vous. Alors, vous êtes une artiste connue, vous chantez très très bien, vous jouez à l'instrument. Alors pouvez-vous nous dire un mot sur l'artiste Lounis et Maglet, la légende et Maglet? La légende, elle s'est faite, je pense qu'une légende se fait par l'amour d'un peuple et par le fait qu'il soit un réel témoin de ce qui se passe sur les terres de l'Afrique du Nord et d'utiliser les mots qui, vous savez, les mots,
restent perpétuels, ils sont universels, ils restent et ils se perpétuent. Et cette esthétique du mot qu'a créé Louni Saïd Menglet fait son succès aujourd'hui. C'est-à-dire qu'il a su parler de tous les faits de société, il a su parler avec une sensibilité qui touche beaucoup les gens et je suis très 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 fière d'avoir été invitée à cet événement parce que pour moi c'est un genre de consécration. En fait, mon identité se fait avec l'âge, avec le temps, avec les rencontres. Et cette rencontre avec Louni Saïd Menglet est très importante pour moi, pour mon achèvement en tant qu'artiste et en tant qu'individu, en tant que citoyenne du monde. Est-ce que vous comprenez le kabyle, vous comprenez ces textes ou vous sentez qu'il y a le message quelque part? Alors je ne comprends pas tous les textes parce que je ne suis pas berbérophone de naissance et j'ai la chance d'avoir rencontré des gens qui m'ont initiée à cette langue qui m'appartient, qui est dans mes gènes, dans mes veines. Et au fait, je sais que tout le monde est très touché par les jeux de mots de Louni Saïd Menglet. J'essaye d'apprendre et je pense que un jour je vais vraiment travailler cette langue qui m'appartient aussi. Quelle est la sensation d'un arabophone qui écoute Louni Saïd Menglet en train de chanter, même s'il ne comprend pas ce qu'il est en train de dire? Vous savez, je pense sincèrement que les gènes ont une mémoire et que dans mes gènes, je reconnais cette langue, je reconnais la sensibilité, je reconnais ce désir justement de former des mots et de... Cette langue nous appartient, elle est en nous, c'est juste à nous de faire le travail, de repartir vers elle et de la redécouvrir. Donc Louni Saïd Menglet, c'est une poésie, c'est une musique aussi. Parce que moi, en tant que musicienne, je sais que ce n'est pas juste des poèmes déclamés comme ça. C'est vraiment, il y a une musique, il y a une intelligence, il y a un respect de la voix. Et il a réussi ce challenge qui est d'allier la musique à la voix, à la parole, pardon. Et ce qui fait que son succès, au fait, parce que les gens, ça aurait été juste des paroles avec une musique bof, bah, ça n'aurait pas fait son succès. Et je trouve qu'il a respecté, il a, à la base, dès le départ, il a choisi cette musique, il a choisi les enregistrements et les arrangements qui font de lui ce qu'il est, au fait. Un artiste, un artiste à voix, un songwriter nord-africain. Voilà. نظرة مقران زواو سعدي زفلك يا زواو الزول في الاول نزل في كمال الزولك في الاول يمسف لي ذا لكن عندها مثلا الو هذا سقسام زوالم كي كتليو زواو يتيليو لا صباح الحمد لله صباح صباح لا ازواو كشي ديال نظرة مقران تصيت الشنيده تصيت في كذا زيت تقباليت بعض ديال الاول ديال نتيك فو نظرة مقران لوني سات مانقلات دي في كناطا سيت زيت تقباليت دالونيس ماشي الكرا دنيني فلاس طاسي ديفكا طاسي ديجا ومازال فياكيا قلا كذا كينيا شغل يشباربل الكراكا يخدم هكاك يشباربل شغل التجمير تاكا هنا كل واحد سي البوبليك سي نكوني il nous a bercé depuis toujours voilà chaque dîner de تيك جديد تم قرانت الفن لا بويزي كابيل فوالا سي ازواو زابليك قليك زمي غادي نغدو الروتور خاطر تروح دارا ميلاو جديد إلا جديد خمضان سينجال يفرد sur les FAD tout là de YouTube sur les plateformes et tout et dernier il y a bientôt un best of des années 80-90 كان اختار الببليك اختار نتوغاش اختار 8 توغاش voilà سجلات نتعاود غاس نتسودا avec des nouveaux arrangements voilà كوش جديد en fait لو كان يكتني غادا هذا الشيء طوح غير تزلاتين ونسيت ما قلت تكون غتخدم un petit couplet تاع غدا une chanson que j'adore اسمها قيم ذي ربي اكسي الخيقاثي نحمل غكسي يرفان قيم ذي ربي حاشا يمين سني زمرن ميدس ثقسان سنمي ان شاء الله قال اجاونا نبقى الاخر يدي سلم الزفلاك الزلف الاول ديال سالمك شي نازور ديال المزيد اللي فرحنا طاس سميت بودا فريد الزدي السفتاكي ديال شنو حدا ذبا ولا نازور مقران لونيسات ماكلات وشكت هذاك ولا شا نازور ونتقدر على نازور مقران لونيسات ماكلات مازال ضغطيني اوليك غاف لونيسات ماكلات شاكيني لونيسات ماكلات
ذا زورا مقران نشنا تقبايليت نتسد اون فادير لي دول كليا نكيني سكملي الله مشطوح سلغاس راس كي مازال تافا واليس تافا غيني ديقار دون سي شونسون سي نتسد شنا تقبايليت اون بيرسون اون فادير شاتسيلي 26 هذه لي 26 كينيا اني ليوك ان شاء الله داسنك الغاشي داسنك القبائل سوما ثاسي دو توت دو موند اونتيي ان نحضر يتجمل تاكينيا يشنات قبايليت إلو نسيت من قلات إيث قبايليت اون جينيرال فوالا ثانمات اكلي دي الزول فلاك الزول الديريكتور الزول كمال ام كي كتلي واكلينا اش مشتيلا كنت لي عارف انا مغربني قالنا لا ثمورت اكلين ثمليليث السفتاكي لوك لونيسا ثمان قلات اني ذا ما طائنا زورا الببليكا سار تجميت اش دير في لونيسا ثمان قلات بون لونيسيت مانجلاس ناس مليار دي ليسي قصرا ثوغاشي 6 مليار ثوغاشي من زاق قصرا بيت مانجلات هي كاروس ميكس سميك نكشعلا طاطا وكديك رقم واحد دونك تيت ما جي découvert très tôt et heureusement parce que c'est grâce à lui que j'ai commencé à aimer la crame samedieste قبايليت dans la poésie kabyle. Manglat, bon artistiquement je le respecte énormément. Humainement, c'est franchement, je garde un bon souvenir de lui. Il y a 20 000 francs qui ont disque le concert, on fait un concert à Villiers-le-Bel. Une fois que le concert, on s'oublie que les loges, on la loge. Amis là quand tu te fais des bourses, le manager il dit que l'on est voilà l'on est avec plein de gens qui viennent tous dans la maison. grâce à une des frères. Les photos ensemble. Donc ça, c'est un grand respect. Tu vois, humainement et artistiquement, tu vois, il savait que j'étais dans la loge, ici au Lied, pour qu'on fasse les photos ensemble. Et pourtant, c'était lui, la tête d'affiche à Sini. Voilà. Donc, humainement, c'est ça. Artistiquement, c'est un philosophe, c'est de la poésie philosophique. Je pense qu'il a attaché les jeunismes entre la poésie, même la mélodie, je ne sais pas comment il fait. Il arrive toujours à trouver une mélodie qui va très bien à ses chansons. Donc voilà, pour moi, c'est un grand artiste que je respecte beaucoup. Et voilà, pour samedi, voilà, c'est Tazqaq Mokharan Swatas, qui sont quand même 20 000 personnes. Ça veut dire la culture, la musique قبايليت ما زالت là. إذا نزور مقارنة نزل بالقضاء الزفلاي. الزفلاء كمال الزفلاء ونزل بابا تلفزيون. أبكي كتير وزال. أقلع. Très bien. C'est bien, franchement, Denis Farahan. Le ministre de l'Éducation, il y a rien à la scène, il y a rien d'Archna, il y a rien d'Artmaghraouen. C'est un plaisir. شو دير في الونيسة ثمانية تنازور؟ الونيسة كان في دنيا كيف لا فيديو قبل هكا نتا لا كلنا كان دنيا كملي قرا دي بوزار عزاز كاع تسنى باسكو il avait des enfants incarnés vivent à l'école des beaux-arts. C'est grâce à lui نيرتي ياكيا c'est grâce à lui et وغالا يحمل الشنا خاطر لا بويزي حمل طاطاطاس لي ميلودي اوسي كابيل حمل طاطاطاس ادينير الونيسة لا كل نتا لا كلنا شاد وليك مثلا ولا ذاكني ديوث تزقى ثم قرانت دي لوروب ارينا اكور ارينا يتيك تم زورو ثنا زور قبيله دي شنو دي تزقى الشبان ثاقي شيء اللي ناظر فرحة قران خاطر اكني بدا شنين اللي نجرا دافريف ميم لي سنغيهم قرانين انترناسيونال كوارينا سي ان بليزير اللي تبورت جيسبيغ ازدت انتبع بريديس وكشي وين ريلي ناس نسف دي تزقى c'est un honneur pour moi. إذا جعفر يتمقلت جعفر الزفلاي. الزولا كمال. أم كيف تري جعفر؟ صافا ثولين كيفاغ لا ريبيتيسيون لا كاتريم ريبيتيسيون سادا كيني واثا صافا. جوستومون مد بدا والغا في لي ريبيتيسيون مي عطاس بوساني تخمم وهكي غير ثملي تاكي باش نسف أم كي ديضرا وهكي جوستومون. Guinness, il a cassé, on a prévu 5 jours de répétition. Atas les musiciens,
Ça ne veut pas dire immigratas les musiciens, sauf canayelin. On a essayé de travailler intelligemment, c'est un travail d'équipe. شغل مكول ثاغش لا كولور يسنفكا et je pense خاطر طاس هذا كاينين كوني ايتماقيلات نحمليث سدربو كادو من داير كاين شوي كونتر انشتني بور اون سامبل ريزون غيتار الدربوكا يلا دي الالبوم معني سور سان إلها تفكر une autre couleur et فنشتاقي مي داغن tout en gardant le style mbavard ونشتاقي de toute façon même Vava لو كان هذه والي باللي بزاف طاس لي زاسيوم صوتو تيعجب هكا كاين مي خضيع كون شتاقي. Est-ce qu'il y a des répétitions pour un spectacle d'une salle, un spectacle à la salle Accor Arena, quand même c'est l'une des plus grandes salles de l'Europe. Est-ce qu'il y a des gens qui فيها؟ يمخلف طاس خاطر باغ اكزومبل ما يخدم لي سارتي مشطاح نتسوي لا بتيت فورماسيون نتسيلي دي 5 ميوزيسيان ماني ما تخدم غروند سال كذا شاقي شغل ذا لوكازيون باش بور اونريشير باش ايوا كنا نزفكن باللي لا ميوزيك لنا الزمر تستخدم افيك ان انسترومون الزمر تستخدم سا دي انسترومون سي دي نكوني ياكل لي شونتور القبايل لا بلوبار ياكل باش تقرا 100% 99.99 elle les belles mélodies et les mélodies ما إلا وسنتسكر لي زانسترومون سيني لا قل شغل ما كاين ما الصبران بلا الا قد داوي تختار لي زانغريديون قلهان كي كي توالي اباري ثورا سي اون كاستيون دو غو وكاين يشبح وكاين شويه كان كذا ما هذا يعجبك ولا غاشي دونك ما فهم هذاك مسلينيك دي اكور ارينا ثواش لوني ثمان قلات سعونت خاصو لما تغاش سناك ولا غاشي مي سعونت توش تماينوث الى كاين خاطر اتيدنا ويا كنت ثلا ديال السيدينا كنت تيشنا وقبل بشغل وتستوي دار جديد كاين مون اوبجيكتيف هذا نشتاقي اي فرانشمون هذا نشتاقي بابا il me fait confiance يا مذي قرغر يا مذي السرح غاك اكن بغير معني il me fait confiance يقول نشتاقي. Jafar Aitmanguelat, c'est un musicien, c'est un arrangeur, chef d'orchestre, en même temps de Miss Lounis. Comment est-ce que tu as la guerre et tu les répétitions? Miss Lounis, ماني لي فارا ماني لي غوخا ماني ما دي لي غالا دي لي ريبيتيسيون ايتترا ذي الحاجه نظن لو سيريو ما إلا قد يزاف اللي خاطر يجيب على الحال ماشي الزاف هكا شغل سي بروفيسيونيل من كل حاجه كل حاجه قوم كانيس مازال يباس يثمليليث بس السفت اش انت وذا غادي تسمو قلنا كلاوانا اسنينيغ البرسياكي مشاكينيغ إشبار بيغ القبايل لو كان ذوالين غاس أجد ونبغى دي روح الباضي ونبغى دي روح أسينير جو كان برسياكي بالك عقل 40 إلى 50% يروميا نتمرث نسون تخدم النار لي زاميريكا ماشي كل لي زاميريكا تيخدمن ذاكي سي البروميي كابيل اتخدمن وحدث سي فري يا يو دي الفيرسيون كاتا 2019 ذي دير في السيافار بيع وكذلونيس لاني د الجيري ايتترا مي ذاكي دينا خاطر يا في بليزيور شونتور مي ذاكي وحدث يشبع ربي يتقبايليث ولا إلا نخدم اشتاقي يتقبايليث
ذا شتاكي بالك تصايلين لي كومونتير نيجاوجن كاينين ذريمن في ذريمن يشبع ربي ولا شوي خدمن ماشي في ذريمن مكل يون يسال الخدمه ينس الشناغ الخدمه سي ان طرافاي ام لي طرافاي لا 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 ام الشغل نير كل انشتاغي اطاس لي كومونتير كتيلين نقول شتاغي هذا سنينيغ ساسري بيان لو كان هذا هنين شو طحيما نسن هذا الجن ويا خدمن مي زرعيوث الحاجه بارسياكيا اكاد ياكو دي روحن اثن الصفر حكي ناقص فرحن ضماغ خاطر داغن سي ان طرافاي ديكيب مكل يوم نديفك اين يوم يكزمر ضماغ نسادير تسواث يشبحن إذن توشرت حاليش الزفلة ولد زواج مقارنة ولا مش تروح هناك الزفلة donc Rachid Halish voilà représentant de MLH la société là donc ce qui nous aide pour rendre hommage à Lounès et Tmengled ça fait quand même des années qu'on souhaite se mettre est-ce que c'est il faut y aller en force on va le soutenir. Donc on est là, samedi on sera là, donc voilà. Et bon courage pour l'UNES et longue vie aussi. Voilà. شدنا كينيا لا سوسيتي نا دونك قناص MLH كونسلتينغ نكوني نخدم لا بريستاسيون دو سيرفيس et en même temps on accueille les jeunes étudiants en art نتعاوني نخدم ce qu'on appelle la reconversion professionnelle et par la suite نتحوي اساس نخدم تروحون dans le domaine du travail. Donc Kasaki et surtout le 26 on sera en force avec toute l'équipe de MLH Consulting. Indépendamment de ce côté société, on est avant tout des fans Louni Saït Mengulet, de ce poète, هذه صفة ربي العمرس إن شاء الله. ثلاين ريمير زعما هذاك لاسي اوفيسيال وقيلا لي سالاريين ونوك نروح خاص ولا ماشي ذوك قبايل. Donc on est, je pense, 120 salariés, donc on les a tous invités à venir. Donc il y a des Sénégalais marocains, les Tunisiens, il y a des Sénégalais aussi. Donc ils veulent découvrir un petit peu la culture lounis, la culture nard. Voilà, donc ça, franchement, tout le monde était invité. Donc voilà, on sera en force le 26, Inch'Allah. Alors, Noir Azuflam. Azuflam Kamel. شنو غادي نضاف ثمليلة لونيسة ثمانقلات هذه دون الصف تاكدي بيرسي تيمليليث نتراجعو كشحال ياكي اما كور العرض اكثر تيمليليث ندملل كنقارن كني تمليل تسد ويثورو لونيسة مقلات ذا مذياز مقران يديف كان طاسيشنا تقبايليت يديف كان يثوثليت يديف كان يثمذياست ذا الواجب وكاف يلا قبايلي هذه روح هذه تكي وكنا سنار تجميلت مي غتصير ذي الناس واش قلتي هذه اللي غادي الناس واش قلتي ان شاء الله وي شحال كتراجعوا دونك اوبليجان ديالي لينا يسلمك كاينين اللي غادي لاسوسياسيون 91 AFB 91 que Faroja Dbi. On a eu l'honneur déjà de l'accueillir en 2018 روح دارنا la salle de l'Opéra de Massy et خدمنا الغونور ديون يوفت مغرا يدي قيمة مازالت أرستقي مازال شويس تلمو لونيس الله يبارك يروح avec toute sa simplicité بود مشي عندنا فكان غد الجهد فكان غد أفوذ et l'association il nous a encouragé à continuer. مازال ليذنا سنات نتفراخ كل يوم تفتيذ وكلا وبدا نتيك قد شنتاكني هكا على دنزور ذي سعيد زفلام الزولة كمال الزولة وذاك تفرج نتمقل نبربر تلفزيون الزول بلاك كمال الزول وإذا غادي توالين الزول اللي نبقاونا كين الحرمه ديسان باش كنا اذر تجميل ومثنا ايت منقلات الزولك فلاون صح سعيد كميني ماشي ديال لا ريجون باريزيان اللي داك مالي فرونتير لا سويس واخيلا اكزاكتومون دونك يبعد الحال يمكن قليا كنقارن ايزورار كي ذورار فوالا عندنا ذورار دونك خاصك يبعد بصح فوالا وسير دي ساكيس الفرحه مقران خاطر فوالا قديش دالو ناس دونك اون ا ايتي توس بيرسي افيك سي شانسون دونك يشبع بويساكي سيتي ان رونديفو qu'il fallait pas manquer.
Voilà. واحد بعد سنة تصيد ونادس مسينا سي لا سويس. عندنا 16, on a même pris en charge un bus. Donc il y a un car qui va démarrer de Annemasse, Inch'Allah. Donc on a fait pas mal de ventes de billets. تصل قبيل فرحنا داسن السنسفت باش تخدم ثمرة ذاك الباري. alors اجراك منين فوق روتي دوك الفيديو نكون إذا نكون إذا عندك استمنا نروح باش نعاون كنا نعاون لاسوسياسيون وكاكو يقدشن ايوا باش كنا داكين ثمره يا مثلا ايت مانجلات السلام غاس تغزي العمري السلام غاس هذا اللي تغني قاعد يكمل لك الفرح ان شاء الله نسلم نتملي لي الصحه ولا هنا ان شاء الله نروح بلاد كلات بور لو سوتونير اي عزت ان شاء الله باش تشد في الجهاد باش هذه يسعوا لا فورس هذه الناس ان شاء الله دي بيرسي ان شاء الله. سميت هذاك اللي كنت تهجمت ميس امازيغ دي ضرون لو موا دو فيفري ما جوا. Exactement, 4 février. خاص نبعد بصح فوالا نو فان موين بور نقضي شكل واحد دونك تروحوا غادي الباري لا الولاد انت تروح غوري لا بروشين فوا فوالا سي لو ديفي كاري هادي راسك فوالا صح ما ديسمبر كيلو في الغرس. Ah oui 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 bah j'attends son invitation là elle m'a invité en direct donc سعيده j'attends c'est bon. donc تبري لي السبت كاع الور دي بيرسيون بعد لا سويس ان شاء الله مرحبا يسون مره ميرسي. صحيت كمال صحيت بيربر تلفزيون صحيت ويك ديو سنه زجمال تاكينيا سلام الحاجه ريغازن ان شاء الله هرزه مساء مغرسي كاين الزفلام الزلفلاون الزلفلا كمال كيميني قدك ما فوق رون جوث انت دوك لا غيمازيغن بوزون سي ça. Exactement, je suis la présidente de l'association des Amazirs de Besançon. وقبل كل شيء ما زعما تمسلايض غا دوك العنوان شنو نقدر نشوف كتخدم. Alors l'association des Amazirs de Besançon, c'est une nouvelle association qui s'occupe des événements kabyles sur la ville. Donc c'est pour promouvoir la culture kabyle, c'est pour montrer un petit peu la culture l'Aqveil Nar et les habitants de Besançon et les habitants Maradi Tesnagor les événements. On va venir vraiment en force. Donc l'association elle a fait la publicité pour l'événement depuis qu'ils ont décidé de faire un événement pour Ait Mengelet. Donc les Amazirs de Besançon de donner énormément de personnes. D'ailleurs je pense que ça a tout un gradin donc pour l'événement et parce que nous Ait Mengelet quand même il mérite qu'on soit tous là et qu'on soit en force pour lui. Voilà. Je ne peux pas parler de 50-50 ans de carrière. Il me faut vraiment beaucoup de temps et je pense qu'on est nombreux à vouloir parler. Donc je veux juste dire que Ait Mengelet déjà اسمي كان مدينة Ait Mengelet تشطرويض. فرجا دبي الزفلام. الزلفلة كمال الزلفلة وناكل داكي. فرجا كيما توصل نطاس مثل قدش نطاس كحلاش كاين تذوكلي مثل لسانين مثل لا فوق رون تذوكلا مازيغنا ليسون تذوكلي قدش نسواطاس زاب لي كطاس يدونا درزو مثل مغراكين لونيسات مغرات البرسي مازال ناض مسادا فانشتا. Voilà, déjà on connaît l'association franco-berbère de l'Essonne qui existe depuis maintenant 17 ans. اتصل شويه نخدم ثورا نروح السكار ذاكي نتمقو انوي شويه لي ريبيتي كي يخدم لوني سايت ما قلت نكون نسنت باسكو روح دار غورنا روح دار ماسي مرثين مي فرانشمون سي دي سوفونير كون بو با اوبليي الا وث في يبوس يروح دي لوث في على صارت شهور يبوس نضنا لوبيرا دو ماسي زرا ما شفا كمال يغاشي يافي 1000 بيرسون ا شاك فوا اسني نعطيك الصحه فريمون ما دز روحك نار غورنا ثورا مثلا هادي غنيغ دي لا كوغارينا Paris-Bercy. Bien entendu, nous connaissons en force l'association de l'Essonne, Adrohen, Angemel, Nadrohen. Bien entendu, on est au moins à 1000 adhérents. L'association est guinard depuis qu'elle a commencé, mais tout le monde a acheté le billet. Adrohen, ou Adrohen avec un grand plaisir. أنا تماينس هذا سنسمحس نسمح سيغنا ناس bien entendu ما سمح ساكن ديونا ثلونس يتمن قلت ذا زوزون bien entendu سكوس مدن كير ستوغاشينس et voilà jusqu'à aujourd'hui on est fidèle à l'Ounis يتمن قلت وندي تروحوا نارا il va perdre gros voilà زهيرة زفلاك زفلاك كما كمال زولي ويدي دي توالين شنو كيون كريع قال تذوك لي وينك حضر ثملي تاكي وهكي يثمر وسن السبت لونيسات ماكلات مازال مسادا في ذوك الانوان ودا غنات اولا التجميل تاع فونا زورا مقران لونيسات ماكلات
الساقي وسيرت سيسم نتذوكلي ثفاتي قلن ذي سنت ولمون ديوث نتذوكلي قد شنطاس انذا سورتو تفكا اطاس وين يدي شدن غاري مشطوحن دا نصاري ثمازيغ دينا نخدم كان اطاس نتلاوين نخدم انت كلمه كلا نزيك اطاس دارنا يدي تروح نخدم لا دونس فوالا نخدم اطاس كالقديش دينا دي لاسوسياسيون ثفات دو سنت ولمون أولي غف لونيس تمنقلات أو تمليليث بس السبت لونيس تمنقلات طاسي ديف كان شنت قبيليث ذاك الروج نشنت قبيليث أيني غدي في كاس نكوني الحاجة ثمش طاح كان نسدي وكن نزدن في أفوس المعاونة أهات ولا السمسلي السلام غي وكني أتشار خاطر إثيك التزوارة يونونا الزور أم قران النغ بالك أهات مم ديال الجزائر وزاري غارة أري تشارن يوثن تزقا أكم تاقيا بين فرحنا طاس تمنياس تغزيل العمر تمني الله ندسن الغاشي سواطاس الزفلام الزولة كامل الزولة عسلامك كيما توصل سبيسيالمون دي ثمورت واقيلا كيني وصلتي للجزائر سبيسيالمون واش غادا تلقي ما كانش بغيت تزرع كراوي وكن زرعياك من بعد ديما لا دات لونيس بور لو 26 جو بوفي با رونتري malgré حوايجني وراوي و تو مي جو بو با سافوار كو لونيس هذه شنو ذي فرنسا كاقلي ذي الجزائر امبوسيبل parce que je l'ai suivi partout et voilà, on a fait le parcours d'Unith Normara ensemble. نكمل هكا. دونك كيما براسك ديشنا لونيس تروحوا. ديشنا لونيس تروحوا. التفنيد خاطر ولي مدوكلنا اللي غدي وهران. اللي غدي وهران اللي غدي الجزائر اللي لوبيرا بارتو. فوالا. شاد نظام في لونيس يتمنقلات انا زوره. انا زوره من القران سي ان غران بور موا. Il a bercé à Cannes. On était jeunes, et ben, il chantait pour ce qui nous appartenait. بعد من بدأ نتسمعوا نفقق شوية الدنيا. Il a changé de thème, on a changé avec lui. Et puis on reprend, on est plus sage. Il a toujours été plus sage que nous. Ça nous a fait plaisir. Il nous fait toujours plaisir. En plus, qu'est-ce qu'on fait? Nous connaissons. Il chante. Et nous, on rêve. Les chansons, ماشي كان كشوات كان نتسرقون الحويت دي ترقص comme on était dans un film. Parce que Ait Menglet, il est à nous. Et nous, on lui appartient. Il y a des قارن on se comprend bien. كان بغاتي تبيني نفريت نتا نفيد. Ah, tu vois? Alors ça nous fait plaisir. نتمنى تغزي العمر. Inch'Allah, la relève sera assurée. Inch'Allah. Et merci à toi, Kamel. لا زفلك. زفلك كمال زفلك في الاول. شي غنقول انا فوق عروق دوك 30 مليليت شامبيني سا هكا قال الحال دونك كي البريزيدون لاسوسياسيون مليليت شامبيني سور مان زعما بزاف غف دوك ليها شامبيني دوك ليها مليليت شامبيني سور مان دونك تلاقي 94 تخدم كوي ثاني يعني في لا كولتور بور لا بروموسيون لا كولتور امازيغ نسلم هذه وراش باسكو نوتر لوغو نقراص نوتر ميسيون سي لا ترانسميسيون دونك نبغى نسلم هذه وراش كي قال لنا كذا كي عايشين كي الغربي وراونا نسلم العوايدنا نسلم كوي ثاني يعني لا كولتور اذا السنه باش كنا كاين الزرن عندي كان وذيلين فريمون الياز ذيلين ايبانوي لا سوسيتي فرونسيز عندي عايشين كاين زابليك كونوتي دوك لانوان انا فيك ادور حمص السواطه صغرت ملي تاريخ ملوني سيت ما قلات السفته كذي بيرسي هكاك كمال دونك صلفا حضم قران على النوح لا ليجوند لا شونسون كابيل دونك دلونيس اني ليان دونك انا نحضر لو غران كونسير كاع ديف كلا كورارينا دونك قلايدس دونك نتراجعوا ل 26 كاع صلفا حضم قران علي Azuflek. Azulflawen. Donc, vous êtes le président de l'association AZAF. AZAFA, je suis le président de l'association AZAFA, donc l'association de Sarcelles. Et Ibtissem, elle est la trésorière de l'association. Pouvez-vous un peu présenter l'association pour les téléspectateurs? Bien sûr, alors donc l'association sarcelloise d'amitié franco-algérienne qui existe depuis une quinzaine d'années. Donc elle a été créée en partie par Ali et d'autres fondateurs. On fait énormément d'activités culturelles bien sûr. On fait également le Nouvel An berbère, le Printemps berbère. On fait des commémorations telles que le 17 octobre et beaucoup de sorties culturelles.
française ou franco-amazigh. Donc les membres de cette association, vous serez nombreux pour cet événement de l'UNIS Saïd Megdel. Complètement. L'UNES, il est venu 2 fois à Sarcelles pour Tafsut et Maziren. On l'avait fait venir il y a 5-6 ans à l'espace Venise où Mohamed Alaoua était venu aussi. Et donc à Sarcelles, ça a été un grand moment. On sera nombreux et nombreuses à venir de Sarcelles et les environs. Et l'association a proposé aussi des choses pour permettre aux gens de venir. Et c'est important de venir ce samedi-là parce que l'UNES, c'est l'âme de la Kabylie, c'est l'âme de la musique, de la culture. Et donc nous, on a fait en sorte de faire le nécessaire, de passer l'information, et pour que samedi, ce soit une grande fête pour tout le monde. Et que l'UNES puisse avoir son public et permettre encore à la culture, à la chanson kabyle d'avancer. Parce que c'est lui il fait partie de ces gens qui nous ont fait découvrir la musique kabyle et je vois qu'il y a beaucoup de chanteurs qui vont venir, qui l'ont sollicité, qui ont passé des messages pour lui. Et tous ces jeunes chanteurs, ils doivent beaucoup, on lui doit beaucoup. Et surtout, nous on a fait en sorte d'en parler aux jeunes, pour qu'ils le connaissent, parce que nous on a grandi avec lui, mais il faudrait que les jeunes d'aujourd'hui grandissent aussi avec lui, parce que c'est la transmission de la culture originale de la chanson kabyle. Et ça, c'est important. Moi, j'ai eu la chance de la connaître. Il faut que les jeunes connaissent l'UNES pour comprendre un peu pourquoi Alaoua, pourquoi les autres, etc. C'est pour ça qu'à Sarcelles, à Casafa, et j'ai un petit clin d'œil à notre vice-président Boumdienne, à Rabéi, à qui j'ai créé l'association. Depuis 20 ans, on se bat pour faire le printemps amazigh. Et donc, on a vraiment été heureux de faire venir Nulès et son fils Jafar aussi. Voilà, donc on apporte ce qu'on peut, mais surtout faut venir parce que c'est l'UNES. Voilà. Merci beaucoup et merci aux auditeurs auditrices de Berbère Télévision. Et un petit coucou à ma mère. Voilà Ima, je suis passé à la télé. إذن عمر علاش انت قلنا فقراء علاش ايفنت ازفلاك كمال مثلا وسان تزالن مازال يوباس نغسين وسان ثمليليث 26 لاكو لونيز هذا ما قلات اكيد صار ذاك ما كمال اقلاق لحق نحسب غير تاكارا مازال هاد 2 جور كان 3 جور فوالا مازال فوندرودي اكزاكتومون مازال هاد فوندرودي وكلت نخدموا كل شويه لاكيني هسا كاع قلاق اون بلان فوالا اون بلان ريبيتيسيون عرض داكسي نزورني كلانداكي. On a fait également plaisir pour les associations. On a invité pas mal, les présidents et présidentes d'associations. On a arrêté d'accord quelques partenaires. Voilà, et les choses se déroulent merveilleusement bien. Et c'est l'essentiel. Alors, Emmanuel, il y a beaucoup de surprises. En même temps, الحاجة غير فرحنا طاس وذا ديالسن. داني لنا كما كمال هكا نخدم نعرض كنا في مفريونا قد خيمتها لما 26 ذايني لان 26 ان شاء الله هذا ورين القبائل سوما كذا نيسن غار لاغينا ان شاء الله هذا وين كان الدقس الشوا لايلين ديالنا الدقس نازورن رايلين واد فرحان لونيس يفرح يسني ما كان نيا في كاس تسعادنا لونيس هاتي الصوت تقبيلي تاع لارينا الصوت تمازيغ تاع لارينا الصوت انا كاين نازورن يالين غار تزقان لاغينا يكون ويغتهكم كلش مازال ديروتوش نكوني سانسيرمون هكا مازال كان دي بتي ديتاي سينو يعني كلشي قرز كلشي نكفات الصباح كي et voilà alors c'est ثورة كاكيني puisqu'on a c'est la veille نروح يا مونتاج qui va se faire ce soir نخدم كلشي لهنا parce qu'en fait مثلنا هذوزنا راك لا salle on a pris sur 2 jours c'est-à-dire qu'il y a le montage la veille عندنا نخدم لما 10 دقيقة ودينا c'est-à-dire que la scène les sons lumière كلشي تنسالي et كني انفك وانت راه ناضي الحريص يوسكني c'est-à-dire لا بالونس داس خفيفات الخدمه داس خفيف داناكين كذا كواري يخدموا باسكو يا بلو دو براتيكمون 200 300 بيرسون رايلين هذه خدامنا كل يوم داس تاعكم تفسوست او ميم طون فوالا بور كون دون دو بون كونديسيون نخدم على دي محسوب سي دون لا بريسيبيتاسيون نخدم دي ليسر قالك اينو ولا انت ولا انت كل زراره شو يقدرون لعيبه ما تروح انا ذولين السبيكتاكل ذولين كل شيء هكا كومون سا سباس جوستومون لا بريباراسيون قبل السبيكتاكل
والله كما كمال بون سا كي نقلا سي محسوب الفرح باسكو نلحاد نخدم الشوال مي لا بلو لا بارتي لا بلو دور سي فوالا سي لي بريباراتيف اكي هاد مسندي يوم ذان كان الساعه ناقص نسويا كيض وكي تمنارا باسكو فوالا غاسا تروح تستعفض دغلي الحاجه غير ولي كنا كولاغي كتكرت اوبليجي تو برون طون اورديناتور لا شون تابل تي زامي تابل لي كولاغينيك ثاني لا واي صدق سورتو اللي المحسوله دانيير سيمين الا دقس نمهال اذا انا كاين الشم ديال لي ريبيتيسيون انا كاين سا دوموند بوكو دو ترافاي بوكو دورغانيزاسيون نكون اذا انا كاين نتسوق سي الحاجه سي إمذانيين خدم ذي مذانن إذ لان سي لي نيميرو 1 أوروبيان ماشي حاجة دي فرنسا ça veut dire que standard de Guinée c'est Novelty سي la première voilà puissance européenne et nous ثني voilà تسكنا كات نخدم يدسن روح ندلمي داكي وكان دوالين ديجا لي بريباراتيف مشيلانت انا ثمي قارن سمسنا نحسب تو سكي انا الصون يعني يجرزن نخدميت ذاكي صافي دير كما رانا وضر على الصال محسوب ديجا الخدمه تخدم يعني سمسنا لي ميكرو يعني سي تويت كلشي صافي دير ثاغشت نعطات لونيس اداس خفيفه اداس لها على خاطر الى ترافاي افيك دو بون كونديسيون الى ترافاي لي كونديسيون محسوب دو direct. Et les musiciens kiff, la table de mixage, c'est une table et ils carrément des novelties, la salle de répétition. Et il est enregistré maintenant dans et tu vas voir, Inch'Allah, ça va donner, ça va être quelque chose de formidable, Inch'Allah. Justement, nous avons même بوكان ماشي غطاسي مكان دي قيمه خاطر وذن فرصه ثقوني تاع التصاسين كون دي حصير. Exactement. Tu es Guinée, tu faraset. Les moments Guinée, moi je sais que ça va être un moment historique parce que Lounis, non seulement c'est un grand monsieur, mais c'est un grand artiste. C'est Danazor, pour moi c'est une légende. Et l'Aïvad, voilà, la légende, on doit la vivre, on doit profiter des moments à Guinée. Et pour les places, c'est simple, la classe à Guinée de Mazalat Choutoh et l'Arena. تروح sur le site pour يوي كان ضغط مضيقي وتصفضر مضيق يجرزنا هذا دفض كيران 15 عام 20 وسونيوك اي ذا سي الور دي ثورا ملاكي دي كوران هذا سن غاشي ازلث على خاطر ساعه شي دي كوران يزم الحل هذا الدراي داك كاين ثورا شطو حقي روحنا خاطر سور انترنت ثورا يمدقان تروح رابيدمون ماشي دا مزيك تخمض انا تخمض تروح هذا سميسي عندها هني ضغط ثورا تقيم خامي كذا مدخل c'est-à-dire qu'au moment où on parle les prévisions نخدمها sur une vingtaine une trentaine تفضل روحنا plus que ça et voilà c'est ça l'avantage d'internet هذا ثوا شويه قد فرس انت وين مكان سي ثوره وقبل هذه فات الاول Voilà, ما فريمون هذه لين تحضرني المومون هيستوريك المومون يجرزن لا كان دي ثوره ذا زلنا داون متقنسن اي جو سي كو حاجه الفرحه راه فرحان تنمير تمقرات تمليل الثاني ذيك السلسله تنمير تيك تمقرات كما كمال تنمير تي بير تلفزيون خطا زرا كنفذ نفذ يجرز نغد في كام تعاون مع سوطاس اي نسلامات نرنيم مواتسيليم توجور غار ثمنا ومازال دوطخ سوربريز ان شاء الله اون بارلوغا نمسلي